ہاں، کہ توں شرارتاں کرینا ہیں؟ ہاں، کیوں اٹھایا اس تیں؟ کیا آہدا ہے؟ پیسے ݙے؟ واہ، پیسے ݙے تے کے بھائی؟ اچھا، نہ اٹھیساں۔ اچھا، اوئے فیضان ایݙے آ۔ تیݙی میں ڈیوٹی لائی ہے جو بھائی جیڑھا شرارت کر۔ ہاں، کہ توں شرارتاں کرینا ہیں؟ ہاں، کیوں اٹھایا اس تیں؟ کیا آہدا ہے؟ پیسے ݙے؟ واہ، پیسے ݙے تے کے بھائی؟ اچھا، نہ اٹھیساں۔ اچھا، اوئے فیضان ایݙے آ۔ تیݙی میں ڈیوٹی لائی ہے جو بھائی جیڑھا شرارت کرے، اوکوں کھڑا کرݨا ہے۔ توں اس کوں آہدا ہیں پیسے ݙے، تاں وت تیکوں میں نہ اٹھیساں۔ تیں آکھیا وریا؟ تیں اے ڳالھ آکھی ہے اس نوں؟ جیب وچ ہتھ مارس؟ جو بھائی کے؟ سچ؟ اے تاں توں نپا ڳیا۔ اے تاں ہݨے لا، اے کچی، چھوٹے ٻچے، تساں کرپشن اتھاؤں کول چلدی پئی ہے۔ ہیں؟ سچ آکھیا تیں؟ نہیں، تیں ایندے جیب وچ ہتھ مارے؟ مارا ہے نا؟ اچھا، اے ݙیکھ، ٹھیک ہے نا، اے غلط ڳالھ ہے۔ ایندا مقصد ہے توں جیڑھے تینوں پیسے ݙیوے، توں انہاں کوں کونی اٹھیندا ہوندا۔ اے تاں توں انہاں نال رلا ہویا ہے وت۔ نہ، ایویں نہیں کرݨا بیٹا۔ اڄ کول تیݙی منیٹری ختم۔ اڄ کول اے تہاݙا منیٹر ختم ہے، ٹھیک ہے نا؟ ٻیا نواں ٻچہ لینے، چونکہ اس کرپشن کیتی ہے، لہٰذا اے تیݙی منیٹری ختم۔ ونڄ چل ٻہہ۔ شاباش، اے جی کوئی ڳالھ ہووے تاں میکوں ݙسی کرو۔